وقت بہت تھوڑا ہے بادشاہ دے عظیم مدا خان نمبر پاک تے موجود ہیں حاضری ایک شیر قصیدے دا جتھے سلطان الزاکرین دے عظیم بیٹے بابا سید اسبار مہدی شاہ صاحب مجلس پاک موجود ہوں میں ذاکر اپنی مرضی نہیں کھا سکتا عظیم ایڈی سونی سیٹنگ کیتی ہے مجمع دی جڑے بیر لنگر خانے جان او بھی باوے اور اگوں ملک باہر ماشاءاللہ حقین جی بندا ہے میں گھروں جو تو رہا ہے جی مرشد اس سے کوئی شک نہیں پہلے عزادار ہے بعد ازاک خوش آمد نہیں پہ کرے عظیم باپ دے عظیم بیٹے اجازت ہے ایک شیر کا آپ حکم دیتا لے میں قصیدہ حاضر سے جس شخص کو آل محمد سے پیار ہے ارکدر شاہ جی پورے ملک دے عزادار میرے سامنے ایک اچھی سلطانہ دی نگری مولا جان دے ذاکری دے تسا لوگاں نے درس دیتے ہیں عزاداری دے درس دیتے ہیں کال انشاءاللہ کھوکریں ساڑی مجال ہے سائیں بڑا حکم ہے آپ کو تو ہونے لگے بنی ہیں جس شخص کو آل محمد سے پیار ہے محشر کے دن وہ شخص بڑا باوقار ہے سارے بولے کرو سارے بولے کرو سبحان اللہ بابا عامر شاہ جی جس پیر مبل شاہ جی خاموش ہیں مجلس دی زینت ہیں بولے کرو جس شخص کو آل محمد سے پیار ہے محشر کے دن وہ شخص بڑا باوقار ہے دہلیز خلد اس کو کہے گی پکار کے آجا بڑے دنوں سے تیرا انتظار کیا بات ہے علی کی محبت علی کی محبت بادشاہ علی دی عظمت دا پھر خضر شاہ جی ایک دیکھ شیر قصیدے دا احساس ہے سارے بانی ہیں سلوات حقہ پڑھو تے مل کے پڑھو علی دیکھو ذاکری ون ڈے بہن بھرا دی مرشد زادہ جی میں جی میں کہنو حصے خیراتا علی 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 کی محبت میں جنت نہ جائے علی کی محبت کی توہین ہے عالم بائز خطیب مقرر ولایت پڑے ہاتھ کھول کے بیٹھے درو سبحان اللہ ایک جملہ پڑھنا ہے سارا دن بھی مجلس بھول بجنی ہے شہید جملہ پلے نال پڑھ لینا ہے شہید ملت جعفریہ وکیل حق زہرا علامہ ناصر عباس شہید ساڑے شہر دے اور بڑے خطیب اڑنا دا جملہ او پردے آئین گردے خراب ہوں مصطفیٰ علیہ بابا عامر شاہ جی شہید دا جملہ ہے او پردے آئین گردے خراب ہوں پانی نہیں پچدا میدہ خراب ہوں لنگر نہیں پچدا خون خراب ہوئے علی نہیں پچدا ان بولے کرو یار ان بولے کرو سبحان اللہ
मेहरबानी मेहरबानी, सलामत रहो, मेरे नाल नाल सफर करो सैयदादा, तुहाडी जात दी वकालत खड़ा कर दा, फर्ज सानी ते पूरी तवज्जो अली के मुहब्बत में जन्नत न जाए, अली की मुहब्बत की तौहीन है ये, अली के फजाइल जो सुनकर न बोले तो मां की शराफत की तौहीन। क्या बात है, शेर मौला जिंदगी कर, मौला थोड़ी नस्ल आबाद रखे, सुभान अल्लाह, क्या बात है, जन्नत बन गई मजलिस। ओ मिट्टियां ते बह के रो मना ले, इसे अली दे पुत दा कफन कोई ना, मोहरले लोग जिन्हें कब्र अजमाई सुते कोशिश करें, है कांसू आ गया, हुसैन दी जख्मी अम्मा दुआ करके तुर वैसी, बिस्मिल्लाह करा मैं आख्या इसे अली बादशाह पुत्र दा कफन कोई ना, सारे बंदे झोलियां फैलाओ यार, आए जो पुरसे दिनियत पे हो, झोलियां फैलाओ, पुरसे दी खैरात पिनो, मुसाफिर शाम बीबी करो, जैंदा कफन कोई ना, आज हर आवन वाले दवार नु कफन भी दे दे, जेरी छतरी शार चादर मंग दी गई है, मजदूर मेरी जरी ते बगैर चादर न आवे, मैं बहुओ का बचाया परदा, यार मातम करके रुना कर, मातम करके मदे तो ब्यावल तू आखर था घर बंदा जी, बाबा पुरसे शरीके दुनिया दे परदे होने, और बुजुर्ग दी जाकरी दा जुमला पढ़दा, नशल मुका के बिरा मरा के मादी अर्श बना चादर लुटा के, मैं कछी के बढ़दा सोने पुत्र अकबर दी शादी दी खुशी दे जेवर पाके, बाजारा ते दरबार खुतबे दे दे के, जिंदा नच मिटिया ते सम सम कसरे यजीदियत भिरा दी फता दा अलम लहरा के, सैया दादा ओ बीबी वल्लाई इजाजत दे, बहुत बड़े मुसाहिब खान दे बैठे हो, ईसाई सैयदादा कौन वली किवे वली, मैं दो बहन पढ़ने और मोहर वाले बहन, कौन वली, ओ वली थकी होई छतरी शहरानी, अच्छा लफ्ज तब्दील करा सा बाबा जी, इजाजत दो सैयद इन क्यों ना आखर मैं नौकर, ओ वली डरी होई अरब दे डाकुआ दी, ओ जदा गाजी दी हमशीरे ओ रये वल वल पुछ दी, जाबर तू या अकबर दी जा, हाय हाय इन उजड़ के वली अली दी थी, सदके सदके
کے نہیں کیتی ہے علی علی صاحب جی بابا رہیے ول ول پوچھ دی جا در تو یا اکبر دی جا جاگی سن سو صاحب دی صدر سن سو آنکھیں کے میری صاحب بی بی آدی او میں کو گھن ونگ جا غازی ویرن کو ول آئی بھائی آئے غربت آئے حسین ماتم کرو یار آئے میری مخدوم حسین مکانیوں تو مکان چل سید آدھے دی سال دی محنت ہے میں نوکر پڑا ایک وین دی جازت دے سید چوراسی یتیم چناؤ یتیم رلا کے سجاد اٹھا کھڑا جتھے ڈاڑھی گرمی آئی لٹ کافلا سفران دا تھکو یا تے مکو یا کافلا عباس دے آڈل نال رک گیا ہے ستر سنیا ہے پہلے مامل چلی دی دھی آلیا ان پردہ ہٹا کے دکھائیں وے کیا دیا سجاد میں پھر آمن دھوپ دے سما گئی اور قبراں کے بنائیں کفن کے پوائے ہائے ہائے سجاد نکول بلایا لی دی دھی رو رو کیا دیا سجاد تیڑے پیو مظلوم تے غازی دی او جائیں کیتی ہے قبر تیارے او بنی آنکھوں دے دروازے تے تو آڈی زینب شکر ماتم ماتم کرو یار اس تو بڑے مسائب نہیں ہوں دے ایک وین بڑا مہر علا وین ہے انہیں کربلا چی بڑے جلے نوار بیٹھو ہائے ہائے میرے سامنے ماتمی بیٹھیں ماتمی جلوس دی ترتیب کیوئے ہوں دی اسا ماتمی جلوس پر آمہ دی کریں دی جلے ماتمی بیٹھے ہو تو اسا ماتم بھی کر دی ماتمی جلوس دی ترتیب کیوئے ہوں دی اگے اگے عباس دا علام پچھے مظلوم حسین دی سواری وات نوحہ خان تے وات ماتمی ماتم کر دین پہلا ماتمی جلوس علی دی دھی آلیا شامی چون کربلا گھن آئی بین الحرمین چاہ کے کھر گئی ہے سجیو حسین دی ذری کھبیو علمہ والے دی ذری میں آکے ماتمی جلوس دی ترتیب دس گیا پہلا ماتمی جلوس دیو آیا ہے میری سائن سجاد نو بلایا ویکیا دیے سالار شریف مسافر دا او میڈی پوری کر منشا چا او ایسا پھٹے او برکے دے دیا ہے تے عباس دا علم علم حاتم